عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم تصنحوا نزوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركة زبولو وانا وحبريتاتات نابيتو مستعانو أقدموا ملقتو يدبان نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نخطكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدو الملكت متواغي ترسعوم كم تزتسجى أمريكان إيران لوم ليتناب كبير جت كم زمرحة حبير لهم إيران بزحات درونات مسائلات كم زتقصت وانتقلت لهم بتمساسل أمريكا بوجنا كبير تخسيك تكايد حضرت كينا نا إيران ودباويت كتما كم زدبدبت وانتقلت لهم نزقو دايب زملكت بريزيدنت أمريكا دونالد جي ترامب ما أخل إز أمريكا سينتكومن كمون حلوة سورة إيران IRGC بزعباز حضر خناتات مجلته بمالهم كلتين هاجرات نابز خف جت كم زمرحوني إنها تقلت أزر كبزلهم بزعباز قدايز واتس حبريتا زسمعكم خوني بتخالي وجن كبرات سمعتي أبكل التجراي تفت إيروزلو حال وترب زملكتن جنرال تادس ورد الزوج ومتن قطان ناباهم زبلو خوني كسام ودات حبيركم نتصنحهم زر حبريتا تادمتهم حبيرنا نكتاتلم أمريكا أود بايت كتما إيران أوش متهرمز أبتركب دسيتن وتدارو متقعتي كم زفت أمت قليتهم إذا قمت أمريكا زتوسدلو مخنياتم قبل علي حبرات إمارات عرب إيران زوردتو متقعت مسائلات زهابتو تعيت ملاش أب سعود عربن إمارات عربن قطع دحرم العالم مخانون صبصابات فوكس نيوز حبير لهم اتقلولاو أمريكا نمصابو هرمز تبهلا أهغراو شامبق ودادن مخفات أبز كايدتو فرز دلعل خوينو إيران 15 بالستيكن كروز مسائلاتن أود فاجرا إمارات دحرم متقواسا زقات أميم بسولوس دما لعلوت سبب سلطان بينتاغون نتناي إيران متقعتي تحوت درجة بمبال بمنطاق نتتقصدو مبال كمزي تحاسا مقلاصهم أبتو زوبا حالة قطع سعيبيهم بمسرست ريبورتر فوكس نيوز جينيفر غريفين دمام بزز تقطع سعود عربن كويتن هاندبت كلا ايرن وتهدراو معسكرن نوفري بروجكت ناصنت امريكا نخيتقملو عاقيتن اكوان تنبرام حججن اتقدات لعيلو خمزليم غليصات ركب زلام دحرز دما بسولو سبب سلطان أمريكا دحر مخحدمون زوبا وطر دحر مبرخون أمريكا أبكالاي معالت ربع أبلعلي ودب ندادي إيران حنا كمز فديتي تحبير زلم إذا خمزيلون كلو دما دحرت أمريكا زوسدتو نحنا مفداي سقومتات حج دما إيران واشنطن أبزاو تصاعتو مقلتي سممع مقرات تخصي بمتحس بقلص خسيساتات ركبالام بمسرت وهاب قال علواي وتهدراو تأزاز إيران أمريكا كاب جاكسنا وشمت هرمز اتقعز نبرتنا إيران نداد مركبن أبتقا ودب إمارات فاجراي زنبرت كالق مركبن متقعتي كم زفتسأمتي تقليص زلم بزي كازي مع قناة زينا منغستي إيران أمريكا مسكيلة هاقرات نايت زوبا بمتحببار أباندار كاميل سريكن دسيت كاشيمن أب سبيلاون كبابيتات متقعتي نفرتي كم زكايدتين تسبسيبن زركبا زلوام إذا خمزيلن كل سراويت أمريكا بمتقابو هرمز أبيلنا وشمت عمان زقو عزاز نبر عنوت مسائلات حيل بحر أمريكا زخونا مراخبو بإيران متقعت مرادو سعيبو أبلعلي إيران نفسها مكل خالز فتسأم متقعتي كم زو سدب وقع الرقاقيس يركبالهم ما خليت إزاز أمريكا بزوت أو مقلتي USS تراكستن USS رافائيل باراتان USS مسن أبها قراو مات ناتاقو عزام ببزحات مزايلاتن سب ألبو نفرتن ناقشتو جالابون تتقيمم إيراناويان متقعت كمزب صحلاني قليت ظلم سينتكم وسيخون نتي أبلعلتن مراخب زورد سقات ملو بملو كمز تقوات أرو بمقلات أبزخون نبرت أمريكا زخون قدعات كمزي بتحافلي تلوم نزنا إيران سقومتي ملاش نبهاب دمام ما خلات سليات كالات إيران أبلعل حيلتات أمريكا نزفت أمو متقعتي تحتى تزخون وتهدروين تكالات إيران إلاما كمز قبرون قليت ظلم تزتهار علامات دما مونج في مسائلاتن سب ألبو نفرتن ماخلات إزازن قططرن كمون بوتاتات سليم مكتتال مأكام مرداتان كمزت تقاللون أفليت لهم سينتكم وطر كعب ايدلينيو انت خونغن حيلتات امريكان مكلخال ابغب درجام يقصلالو كبل اب مغلصيو انصيرو يركبالهم كمزز امسلنا يمتقعت زيناتات ابز سمعالو وان بريزيدنت امريكا دونالد جي ترامب اوش متهرمز امنغو حيلتات كلتين هاجرات تخصم لوات كوانت هالون مس ايران زتبصح سممع مقراس تخصغن كساب حجي اب غبري يركب كم زلوي افليت زركب زلوم ات بريزيدنت واشنطن دي سي ابزهنت زلوم ريفليكتينج بول ابز بصحل وان غازيطنياتات ابزهابو مغلصي لوم خطفونا فتينوم نحنا جن اطفينا يومينا كبل تسمع لهم ات بريزيدنت مس ايران زنبره وطري كنا اس فتن زلو ازن خال غزي خوينو داغماي كوينات كي قالعن علماو عداغاتات كي زراغن تسفا بمغوار مخانون تحبير لهم
ትራምፕ ማሕበራዊ መራኸቢታት ትሩ ሶሻል ኣብ ዘዘርግሖ ጽሑፍ ሰለስተ መራኸቢ ውግእ ኣሜሪካ ብተኽሲ ካብ ወሽመጥ ሆርሙዝ ብዓወት ከም ዝወጻውን ኣረጋጊጾሎም እቲ ፕሬዝዳንት ኣብተን መራኸብ ዝኾነ ጉድኣት ከም ዘየለ ብምግላጽ በኣንጻሩ እቶም ኢራናውያን መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት ከቢድ ጉድኣት ከም ዝበጽሖም ምስ ሓያሎ ንኣሽቱ ጀላቦኦም ሙሉእ ብምሉእ ከም ዝዓነውን ይገሊጹ ዘሎም ብተወሳኺ ንሓደ ሪፖርተር ኤቢሲ ኒውስ ኣብ ዝሃቦ መግለጺ ኣሜሪካ ዝወሰደቶ ጸረ ስጉምታት ከም ቀሊል መጠንቀቕታ ብምግላጽ እቲ ተኽሲ ዶ ምባል ገና ኣብ ቦትኡን ኣብ ግብርን ከም ዘሎ ያረጋጊጹ እቲ ፕሬዝዳንት ንመሪሕነት ኢራን በትርብ ምንቃፍ ንቡር ሃገር እንተትኸውን ነተን መራኽብ ብሰላም ክሓልፋ መፈቐደት ነይራ ኢራን ግን ብዕቡዳ ስለተገዛእ ከምኡ ኣይገበረትን ኢሉ ወሲኹ እዞም መራሕቲ ኒኩለራዊ ኣጽዋር ናይ ምጥቃም ዕድል እንተዝረኽቡ ነይሮም ብዘይ ጥርጥር ምተጠቐምሉ ነይሮም ክብል ብምግላጽ እቲ ዕድል ፈጺሙ ከም ዘይረኽብዎ እውን ኣስሚሩሉ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዝካየድ ዘሎ ድርድር ብዝምልከት ኣብ ዝገለጸሉ እዋን እቲ ስምምዕ ኣብ ዝኾነ መዓልቲ ክብጻሕ ከም ዝኽእልን ኢራናውያን ድማ ነቲ ስምምዕ ካብኡ ንላዕሊ ከም ዝደልይዎን ኣመልኪቱ እንተኾነ ኢራን ነቲ ስምምዕ ቀልጢፋ እንተዘይፈሪማቶም ኣብ ቀጻሊ ብዝያዳ ከም ዝሃርማ እውን ተሪር መጠንቀቕታ ሂቡ ይርከባሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናብቲ ካልእ ዜና ምስ ንሰግር ብሰንኪ መዓልቲ ዓወት ሩስያ ወጥሪ ተፈጢሩ ይርከባሉ መዓልቲ ዓወት ሩስያ ዝመጽእ ጽባሕ ቀዳም ክኽበር ምዃኑ ሎምን ጽባሕን ተኽሲ ደው ምባል ክካየድ ምዃኑ እኳ እንተተኣወጀ እቲ ወጥሪ ግን ይቕጽል ኣሎ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ልዕሊ ርእሰ ከተማታት ክልቲአን ሃገራት ዝተፈጸመ መጥቃዕቲ እቲ ተኽሲ ደው ምባል ክውን ምዃኑ ኣጠራጣሪ ገይርዎ ኣሎ ፕሬዝዳንት ዩክሬን ዘለንስኪ ካብ ረቡዕ 6 ግንቦት ጀሚሩ ተኽሲ ደው ምባል ምእዋጅ እኳ እንተገለጸ ሩስያ ግን መልሲ ኣይሃበትን ከም ውጽኢት ድማ ክልቲአን ሃገራት መጥቃዕትታትን ቀጺለን ኣለዋ ወሃቢ ቃል ክሬምሊን ዲሜትሪ ፔስኮቭ ሎሚ ኣብ ዝሃብዎ መግለጺ እቲ ተኽሲ ደው ምባል ዓርብን ቀዳምን ግንቦት 8 ምዃኑ ገሊጾም ኣለዉ ብሰንኪ ጸጥታዊ ክፍተታት እቲ ኣብ ሞስኮ ዝካየድ ወተሃደራዊ ሰልፊ ከምቲ ልቡድ ኣብ ቀይሕ ኣደባባይ ከም ዘይካየድን እቲ ሰልፊ ኣብ ሱሮቭ ወተሃደራዊ ቤት ትምህርቲ ከም ዝካየድን ኣፍሊጦሎም እቲ ምርኢት ኣጽዋር ብኢንተርኔት ከም ዝካየድ እውን ገሊጹ ይርከባሎም ፕሬዝዳንት ዘለንስኪ ንጻውዒ ተኽሲ ደው ምባል ሞስኮ ኣብ ዝሃብዎ ምላሽ ሩስያ ነዚ ኩናት ክተብቅዕ ኩሉ መዓልቲ ዕድል ኣለዋ ዝበሉ ኮይኖም ንወተሃደራዊ ምርኢት ጥራሕ ምፍቃድ ንሰዓታት ምጽባይ ግን ዋጋ የብሉን ምባሎም ኣብ ልዕሊ እቲ ተኽሲ ደው ምባል ጥርጣረታት ፈጢሩ ይርከባሎም ናብቲ ካልእ ዜና ምስ ንሰግር ኣብ ሰሜን ኢትዮጵያ ወተሃደራዊ ምንቅስቓሳትን ድልውነትን ተጠናኺሩ ከም ዘሎ ተሓቢሩሎም ኣብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ዘሎ ወተሃደራዊ ወጥሪ እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ ዘርኢ ሓበሬታ እናቐጸለ እዩ ዝርከብ ሰራዊት መንግስቲ ፌደራል ዝኾነ ይኹን መጥቃዕቲ ንምምካት ድሉው ምዃኑ ትገልጽ ብኣንጻሩ ድማ ዕጡቓት ሕወሓት ብዝተፈላለየ ኣንፈት ሰፊሕ ምንቅስቓሳት ይገብሩ ከም ዘለዉ ሓበሬታታት ይወጽ ኣለዉ እዚ ኣብ ዝኾነሉ እዋን ድማ ካቢኔ መንግስቲ ትግራይ ፈላማይ ኣኼባ ኣካይድሎም ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ፕሬዝዳንት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ክሳብ ቀጻሊ ጉባኤ ኣብ ቤት ምኽሪ ፈጻሚ ስራሕ ዘድሊ ምትዕርራይ ብምግባር ስርሖም እንዳሰርሑ ክጸንሑ ብዝወሰኖ መሰረት ካቢኔ መንግስቲ ትግራይ ፈላማይ ኣኼባ ኣካይድሎም ሻድሻይ ዘመን ሻድሻይ ስሩዕ ኣኼባ ጉባኤ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ንዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዝዳንት ወይዘሮ ኺሮስ ሓጎስ ኣፈ ጉባኤ ንወይዘሮ ምሕረት በረ ድማ ምክትል ኣፈ ጉባኤ ገይሩ ምምራጹን ምጽዳቁን ዝዝከር እዩ እዚ ኣብ ዝኾነሉ እዋን ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ብዕለት 30 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ኣቆጻጽራ ግዝ ንህሉ ኩነታት ክልል ትግራይ ብዝምልከት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ክልልና ዘሎ ጸገም ብዘተን ሓበራዊ ምርድዳእ ንምፍታሕ ዝቐረበ ጻውዒት ንጎኒ ተደፊኡ ኣሎ ክብሉ ገሊጾም ኣለዉ ኣብ ትሕቲ ሓለዋ ሓይልታት ጸጥታ ኣኼባ ካቢኔ ሚኒስትራት ምጅማር ኣዝዩ ሓደገኛ መንገዲ ክብሉ እውን ኣዊጆም ኣለዉ እቶም ጀነራል ብተወሳኺ እዚ ስልጣን ጊዜያዊ ምምሕዳር ዝሓዘ ኣካል ንዝመጽእ ቅልውላውን ዕልወትን ሙሉእ ብምሉእ ተሓታት ክኸውን ምዃኑ ብግልፂ ኣጠንቂቖም ኣለዉ እዚ ናይ ስልጣን ቃልሲ እዚ ነቲ ኣብ ዞባና ዘሎ ተዛማዲ ሰላም ናብ ከቢድ ደረጃ ክቕይሮ ይኽእል እዩ ዝብል ስክፍታ ከም ዘለዎም እውን ገሊጾም ይርከቡ ኣለዉ ናብቲ ናይ መወዳእታ ሓበሬታ ምስ ንሰግር ናይ መንግስቲ ኢትዮጵያ ዘመናዊ ድሮን ተሃሪማ ከም ዝተሓምሸሸ ተጸብጺብሎም ሰራዊት ሱዳን ተወሳኺ ሰራዊት ናብ ዶባት ኢትዮጵያ ከም ዘጸግዑን ተገሊጹ ይርከባሎም ኣብ ዓለም ለኻዊ ወተሃደራዊ ጉዳያት ናይ ምርመራ ሪፖርት ዝዝርግሕ ዲፌንስ ኤክስፕረስ ድማ ናይ መንግስቲ ኢትዮጵያ ንብረት ዝኾነት ድሮን ተሃሪማ ከም ዝተሓምሸሸት ገሊጹሎም ቱርክ ንኽልቲአን ሃገራት ቀርኒ ኣፍሪካ ድሮናት ከም እተቕርብ ዝሓበረ እቲ ሪፖርት ናይ ሱዳን ድሮን ብኤአይ ተመሪሖም ናይ ኢትዮጵያ ድሮን ሃሪማ ከም ዘውደቐት እዩ ገሊጹ ዝርከብ ዘሎም እዚ ኣብ ዝኾነሉ እዋን ሰራዊት ሱዳን ኣብ ጥቓ ዶባት ኢትዮጵያ ወተሃደራዊ ንጥፈታቱ ይሐይል ከም ዘሎ እውን ይግለጽ ኣሎ ብመሰረት ጸብጻባት ብሉምበርግ ሰራዊት ሱዳን ኣብቲ ምስ ምዕራባዊ ኢትዮጵያ ዞባ ቤንሻ
ቤንሻንጉል ጉሙዝ ዝዳወብ ክልል ሰማያዊ ናይል ከምኡውን ምስ ዞባ አምሓራ ኣብዘ ሰሓሕብ ከባቢታት ዶብ አልፋሽካ ዝያዳ ሰራዊት ምክልኻል ኣየር የዋፍር ከም ዘሎ የተገሊጹ ዘሎም እዚ ወታደራዊ ምውፋር እዚ ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ወጥሪ ከጋድዶ ከም ዝኽእል ዝእመን ኮይኑ ሱዳን ነዘም ሓይልታት ኣብ ጥቓ ዶብ ክልቲአን ሃገራት ኣዋፊራ መለዋ ድማ ክብደት ናይቲ ጉድኣት ዘጉልሐ ኮይኑ ተረኺብሎም እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም